أبو هاجس معي هاجس مثقف، يجيب الشعر من عدة قوافي، يصيغ الحرف في صورة مظرف على عدة زوايا اختلافي. أنا للشعر في الآفاق متحف، أنا في الشعر سجلت احترافي، أنا شاعر ولي موقف مشرف، بحور القافية عندي جرافي. أنا عاشق ولي أحساس مرهف، أحب الزين مزيون الوصافي. أنا ما حد كما الجرح ينزف، وقلبي فز من بين النجافي. أنا في الليل أمسي ساهر الطرف، وأناتي تردد صوت خافي. قهرني وقتي المقلوب لعجب، وسالي قيد في رجلي أضافي، وقدني من قيود الوقت مترف، ولا فادت علاجات المشافي. علاجي عند زين الطرف لهيف، ولكن للأسف خان السنافي. تركني في نيار الشوق واخلف، وخان العهد ويله ما يخافي. كفاية يا زمن بالله وقف، ترى ما قد وصلني اليوم كافي.